فرمیندن، مختار، اونوں آکھیں بیمار ہاں میں۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ تے تیݙے کول میں آ نہیں سڳدا۔ فرمیندن، میں شام دا قیدی بھل ڳیا سر تاج سوا۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں، تہاݙے ویݨ بقیع تک پہنچن۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں بابا۔ فرمیندن، مختار، اونوں آکھیں بیمار ہاں میں، تے تیݙے کول میں آ نہیں سڳدا۔ فرمیندن، میں شام دا قیدی بھل ڳیا سر تاج سوا نہیں سڳدا۔ رنے درو کے فرمیندن، پھپھیاں دا ونڄݨا دربار بزار تے بیمار بھلا۔ اچھا نوکر ہاں بابا، اچھا میں نوکر ہاں بابا، اچھا میں نوکر ہاں بابا۔ فرمیندن، پھپھیاں دا ونڄݨا دربار بزار تے بیمار بھلا نہیں سڳدا۔ فرمیندن، توڑے لکھ قاتل کر قتل ݙیوے، میݙا اکبر آلے۔ میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں بابا۔ سوہݨی ہائے کیتی نے، اتنا میں ہور پڑھݨا ہے کوثر بھائی۔ مخدوم صاحب ممبر پاک تے ٻیٹھن، بس دعا لوݨی ہے، دعا مل ڳئی ہے۔ پہلے بھی سوہݨا استقبال کیتا نے، صدقے تی پاؤں دو عین۔ مکمل شہادت نہیں، اس بی بی دے کراں جیڑھی دھپ توں چھاں تے آئی، زندگی مک ڳئی ہے۔ تساں آپ کرنی ہے، کسے دی منت نہیں کرنی بابا۔ بسم اللہ کراں، مسئے میری پنی اخریٰ تے، جیڑھی دھپ توں چھاں تے آئی، زندگی مک ڳئی۔ صدقے ہوواں بابا، صدقے ہوواں بابا۔ اتھوں ویݨ کریے قریب کر کے۔ جناب مختار ثقفی نوں مدت بعد ملی شاہی، تے کرسی تے ٻہہ کے اتنا رنے جو داڑھی ہنجواں نال پس ڳئی۔ ہک سپاہی بابا جی کول آ کے آہدے، 118 چک نہیں، دور دور توں عزادار آئے ٻیٹھن، ہر بندے تے میری نگاہ ہے۔ بابا جی ہک سپاہی کول آ کے آہدے، مختار، 70 دی قدر کریں تاں 70 تیری جھولی تک پہنچانا۔ مختار، جنوں شاہیاں ملن روندے تاں نہیں، جنوں کرسیاں ملن، جیڑھے بادشاہ بݨن، او روندے تاں نہیں۔ مختار دے پاسے ویکھ کے ہکے ڳل دا جواب ݙے، جد دا شام اچ ولا ہے، اڄاں رت ودا روندا ہے۔ شاباش، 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 میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں بابا جی۔ میں پورا اگر مضمون پڑھاں، گھنٹے دی مجلس ہے، 5 منٹ مکا رہے ہیں بابا جی، انہوں کوئی انتظار نہ کراواں۔ بس بابا جی دعا چا کرن، میری حاضری تمام ہو جاوے۔ صدقے تی پواں، اڄاں اے ڳلاں پئی ہوندیاں ہن۔ یا ہرمل کمینہ پکڑیج کے آئے، اللہ اس تے لعنت کرے۔ جناب مختار دی اس تے نگاہ پئی ہے، پوڑیاں توں لتھے، اتے منہ تے تماچا مار کے آہدے، ہݨ ݙسا کیویں اجاڑی ای علی دی رئیس نوں دی جھولی۔ نہیں ٻہندی چھاں تے، نہ پیندی ہے ٹھنڈا پاݨی۔ بندہ آیا ہی نہیں، علی ولی اللہ پڑھدا ہوئے، 70 آکھاں بندہ ہے نہ کرے، امیر ہوسی نو بندہ، توڑے کمینہ ہی، ٻہندا ٻہندا مٹی تے ٻیٹھے۔ تاں مختار مینوں پک لڳ ڳئی ہے۔ توں مرنا ہے، میں مریج ویݨا ہے۔ پہلے ہک ڳل دا جواب ݙے، اصغر دی ماء اڄاں جیندی ودی ہے؟ مرحبا، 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 میں راضی ہاں بھائی، بارہواں بادشاہ راضی ہونے بھائی، اڄاں جیندی ودی ہے؟ تے منہ تے تماچا مختار مارے، بکواس بند کر، جیندی ہے پر دھپ تے جیندی ہے، نہ ٹھنڈا پاݨی پیندی ہے۔ ایدا سر تن توں جدا کیتس، اے انج سیخیں چ پرویس، گھوڑے دی گردن دے نال مختار سر آ لٹکائے۔ سپاہی بابا جی دوڑ پین، مختار توں ساݙا بادشاہ ہیں، توں ساݙا سردار ہیں، اے سر اساں لے ویساں مدینے۔ مختار آہدے، اے سر تساں نہیں لے ونڄݨا، اے سر میں لے ونڄݨے۔ 70 دی قدر کریں تاں 70 آکھاں۔ آہدن کیوں؟ مختار آہدا، ہݨ اوداں ولساں جداں دھپ چھڑیسی۔ شاباش، شاباش، اوداں ولساں جداں ٹھنڈا پاݨی پیسی۔ بابا جی انجے پڑھدا رہندا، مدت دے بعد پڑھیے جناب مختار نے آیت تطہیر۔ تطہیر مکیے، یا اندروں او ٻاہر آئے جنوں علی دیاں نوہاں تے دھیاں دے بازار کھا ڳئے۔ جیویں نوکر دی پئی ہے نگاہ، تر تر ݙیکھ کے آہدا، ٻڈھڑا، ٻڈھڑا، بیمار، گھر لڳا ونڄ، میرے سردار سجاد نوں آکھ جو نوکر مختار آیا کھڑئی۔ کمر سدھی کر کے فرمیندن، چاچا مینوں سنڄاݨ، مینوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ مینوں سنڄاݨ، مینوں پھپھیاں دے بازار کھا۔ تیرا زانواں تے ماتم قبول ہووے۔ پتراں بھراواں نال آباد شاد رہو بھائی۔ بسم اللہ کراں، اسے ذاکری دا میں قائل ہاں۔ حقیقت اگر اتنا ہی ہوندا، بس ویݨ کریے، حاضری تمام ہو جائے۔ بابے جی دا حکم ہئی، وعدہ وفا ہو ڳیا۔ اس وطن دے عظیم مولا، مڑ اے اصغر دے قاتل دا سر۔ سید آہدا، کوثر ݙیواں یا جنت لکھ ݙیواں؟ آہدا، نہ کوثر نہ جنت، صرف ایہو کجھ منگداں، ماء نوں آکھو دھپ چھوڑے۔ ماء نوں آکھو دھپ چھوڑے۔ سید آہدا، جتھے ٻیٹھی ہے نا، میں منت ونڄ کرینداں۔ غریب ٹردا اتھے آئے، جتھے اصغر دی ماء دھپ تے ٻیٹھی ہئی۔ بی بی the ویݨ بلند ہویا، ویݨ کر کے آہدی، سجاد، ول ونڄ، گرمی ڈھیر ہے۔ آہدا، اماں، میں اڄ اصغر بݨ کے کجھ منگݨا۔ بی بی آہدی ہے، جھکیاں ڳالھاں نہ کر، 10 محرم توں بعد ساݙا غازی وی توں ہیں، ساݙا اکبر وی توں ہیں، ساݙا سجاد وی توں ہیں، منگ کے منگݨا ای؟ آہدا، اماں، ہور کجھ نہیں، چاچا مختار بوہے تے آیا کھڑا ہے۔ آہدا، ماء نوں آکھ دھپ چھوڑ۔ بی بی اٹھی ہے، پتر دے ڳل اچ ٻاہیں پائیاں، ویݨ کر کے آہدی، سجاد زمانے دا امام ہے، پتر چھوٹے ہوون ماواں منیندیاں ہن، جݙاں پتر جوان ہو پوون مڑ پتر منیندن۔ رت بھری ݙاڑھی چم کے آہدی، ہور کجھ نہ منگدی، منت لا توں رت روک، میں چھاں تے۔ آہدا، اماں کیویں روکاں؟ ماں بازار۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے۔ نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، میں نوکر جو ہاں، میں نوکر جو ہاں۔ جس ویلے ݙٹھس محبت تھوڑی پڑھا ڳئی بھائی، 118 والے محبت پڑھا ڳئی، منت کر کے اتھائیں چھوڑ ݙیندا نا بھائی جان۔ بس آرام، بس دعا چا کریسو بابا، میں بسم اللہ کراں۔ جس ویلے ݙٹھا جو میری ماں دھپ نہیں چھڑیندی، غریب ٹردا اتھے آیا جتھے علی دی وݙی دھی مٹی تے ٻہہ کے بھراواں نوں ٻیٹھی روندی ہے، بھراواں نوں ٻیٹھی روندی ہے۔ غریب کول آ کے کھڑ ڳئی ہے۔ بی بی the ویݨ بلند، سجاد کݙاں نہ روویں، رت ودھ ڳئی ہے، کوئی مڑ شام ہے۔ اماں شام نہیں، چاچا بوہے تے آیا کھڑا ہے۔ آہدا، ماں نوں آکھ دھپ چھوڑے۔ آہدا، اماں میں ڳیاں، میری ماں دھپ نہیں چھڑیندی، ہنج دیاں ڳالھاں کریندی ہے۔ بی بی the ویݨ بلند ہویا، ویݨ کر کے آہدی، سجاد پھر کفن توں لایا، چھاں تے میں لوے۔ آہدی ہے، میں اٹھاوݨا ہے، میری بھرڄائی مر ونڄݨا ہے۔ اس وطن دے عظیم لوکو، بندہ علی ولی اللہ پڑھدا ہوئے، سطر پڑھاں تیری ہائے نہ نکلے، میں اس نوں عزادار ہی نہ مناں۔ اٹھی ہے، انجاں ٻیٹھی ہے جیویں نمازی تشہد چا ٻہندا ہے۔ پہلا سوال کر کے آہدی، اصغر دی ماں، دھی دے پیکے کون ہوندے ہن؟ بی بی آہدی، اوندے ماں تے پیو۔ بی بی آہدی، ماں پیو نہ ہووے، پھر پیکا کون ہوندا؟ بی بی آہدی، مڑ بھراواں دے بوہے۔ ویݨ کر کے آہدی، جس بھیݨ دے بھرا ہی نہ ہوون۔ بی بی آہدی، مڑ بھرڄائیاں دے بوہے۔ اگر عزادار اپݨے آپ نوں سݙینا، پھر ماتم کر چھوڑے۔ ویݨ کر کے آہدی، مڑ بھرڄائیاں دے بوہے۔ رو کے آہدی، میݙو ݙیکھ، میرے پیکے ہی مارے ڳئے، او میݙے ساہورے ہی مارے ڳئے، منت لاویں، مینوں خالی نہ ولاویں۔ اس ویلے یا علی کر کے اٹھایا نے بابا جی، پہلا قدم آئی، دوسرا قدم آئی، علی دی وݙی دھی دا ویݨ بلند ہویا۔ ویݨ کر کے آہدی، سجاد سنبھال، ماں مر ڳئی ہے۔ سجاد کن لایا، یا آواز پئی آندی، میری قبر بݨاویں دھپ تے ٻچڑا، تے ہووے کربل والے راہ تے۔ بی بی آہدی، ظاہر